خب آیا محمد عثمانی و محمد عثمانی دیوبند صاحب تفسیر معارف القرآن یک نفرند؟ یک نفر نایستانده است. برادر عزیز، ما داریم محمد تقی عثمانی، بعد محمد شفیعی عثمانی، یعنی همون دیوبندی. این محمد تقی عثمانی حاضران زنده ای برادر عزیز. ایره تولدش 1943 ای. این کس قاضی ای، مفتی ای، بسیار عالم کلان ای، حنفی مذهب ای. این در پاکستان ای. ولی پدرش محمد شفیعی دیوبندی، این کس از دنیا گذشتند. برای همین محمد شفیع پدرش ای، محمد تقی فرزندش ای برادر عزیز. خب بابا جی کمی درباره پیدایش مذهب ها صحبت میکردیم. خیلی انشاءالله من یگان دفعه برای مذهب ها کی پیدا شدن، چرا پیدا شدن، در گرد این خدا خواهد یگان روز بعد برای شما برادر عزیز و گرامی معلومات میتیم. خب در وقتی خواب احتلام شوی، یعنی شیطان فن کند، آبازی میکنی یا تنها طهارت میکنی؟ نه، آبازی میکنی. وقتی که شما در خواب خیستین و همون احتلامی شدین، یعنی شیطان که شما را فن کرد و شما همون آب که در لباستان دیدین، باید حتما شما غسل کنین، باید طهارت قطعی نمیشود. برادر عزیزم، استاد عزیز، برادرم بسیار مریض بود مدتی چند سال. گفتم با او گوشت سگ را پخته دهی خوب میشود. من بخبر از خودش این کار را کردم. گوید گناه من در دنیا و آخرت چی است؟ التماس. یعنی برادر عزیز، در حالتهای ضرورت می شود که اگر یگان طبیبی که حقیقتا داند که برای همین بیمار همین گوشت سگ خلاص برای رفع دردش یا برای بیماریش دور شدن همین گوشت سگ توصیه داد، اگر طبیب باشد همین حالت مباح می شود. یعنی شما گناهکار نیستید. از پیش خود نکنید. فقط ایرا با واسطه مثال آدمایی که حقیقتا طبیب حاذق میگن، طبیبی که یقینا طبیب باشد، با گفتن میگن نه. استاد، فیلم های پیغمبران رو تماشا کردن جایز است؟ اکو مقصد امروز هم یک ترغیب و یک تشویق است که با طریق کینا همین را میکنن، تا که امروز که مقصد کتابخوانی نیست برادر عزیز و آگاهی از حیات پیغمبران که نداریم. یعنی درسته امروز همین هم یک زحمت و مهنتی هست که از این طریق ما میتونیم که یعنی از حیات پیغمبران آگاهی پیدا کنیم. آیا به دانستن سوره ها نماز خواندن جایز است؟ نه، نماز به سوره نمی شود. برای همین حتما شما سوره ها را از یاد کنین. اگر نتونین در یگان ورق نویسین، در دستتان بگیرین، تا وقتی از یاد کردن و از روی همون کاغذ خوانین. وقتی که از یاد کردین بعد کاغذ میگذارین، نماز خواندن میگیرین. خب بابا جان، پدر و مادر در قید حیات باشند یا نباشند در حقشان نماز خوانیم قبول می شود؟ حق پدر و مادر نماز ندارد. یعنی در حق پدر و مادر خوازیندن، خاموردن، شما نمازهای خودتان خوانین و در حقشان ثواب نماز بخشین یا یک آیت قرآن خوانین و هر یک کرداری نیکی را بکنین در حقشان بخشین می شود. لیکن این خیل گوین یگان نمازی مخصوص هست، این خیل نماز نه در حق زیندش نه در حق مردش، این خیل نماز نیست. خب بابای حاجی با تلفن نام زن را گیری و گویی که 3 طلاقت کردم، ولی همان زن در تلفن نباشد، دیگر کس باشد، در همین حال زن طلاق می شود؟ اگر بله مثال همان زنی خودت باشد و گویی که مثال نامش میگیری یا حتی گویی که مثال زنک مترسه طلاق کردم، اگر چندی گوشی دیگر کس هم شنود، اگر چندی در اونجا شاهد هم نباشد، باید 3 طلاق می شود. بعضی نفرهایی هستند که خاک را میخورند، میگویند که درست نیست، گناه است. حقیقت دارد، ولی خاک حرامه برادر عزیز. خاک خوردن درست نیست، خاک حرامه، برای همین خوردنش اجازت نیست.
саволи дигар додан, гуфтанд ки чизеро садақа мекунӣ бояд намак дошта бошад. агар надошта бошад вай хайр намешавад. Не, ин ягон асосе надорад. ана барои ҳамин бисёри чизҳое аст ки одамо садақа мекунанд, ҳатто дар онҳо намак дохил кардаам намешавад, ё ба намак ҳеҷ робитае надоранд. барои ҳамин ин хел гапҳо нест. иҷозат хай вай намак ҳаст, бенамак ҳаст, ин хел гапҳо ҳеҷ аср надорад. хоб, саволи дигар. устод тифлро баъд аз таваллуд дар беморхона переривка мекунанд. мегӯянд ҳамон ваксина аз чизҳои ҳаром, яъне устухони ҳар гуна ҳайвонот тайёр мешавад. оё ҳамон переривка ба тифл ягон зарари динӣ мерасонад ё на? ман ростӣ дар бораи ҳаром будани ваксина чизе намедонам, вале ана переривкаро ҳар як кӯдака мекунанд ба хотири аз ҳар як бемориҳои ҳамун замон пешгирӣ карданаш. агар ба шарте ки ҳамин хел бошаду зарурате пеш биёяд, инҳо ягон гуноҳе надоранд. хуб, саволи дигар. якум шаб баъд аз никоҳро бо чӣ гуна ибодатҳо бояд гузаронӣ? вақте ки одам шабе ки никоҳ мекунем ва пеш аз оне ки шумо мехоҳед ки ҳамхоба шуем дастдарозӣ кунед, шумо 2 ракат намоз метонед. 2 ракат намози шукргузорие ки аллоҳ шуморо ба ин рӯз расонидааст. барои ин хотир шумо шукргузории неъмати шавҳар, шукргузории неъмати зан, бо ҳамин роҳ шумо агар 2 ракат ният кунеду аллоҳро дуо кунед ки зиндагитона хуб кунад, ҳамбистаритона нек хайр гардонад ва давоми зиндагида иборат аз итоату ибодат бошад, бо якдигар даст бардорину дуо кунед, иншоалло ин бисёр кори хайре. хуб, ҳоҷи бобо, ман дар шаҳри Москва савдогар ҳастам, вале аз тарозу фиреб мекардам. устодҷон бисёр пушаймонам, ба ман маслиҳат диҳед чикор кунам? албатта шумо тавба кунед ба сӯи Аллоҳи меҳрубон. агар ҳаққи касеро хӯрда бошиду донӣ, ҳаққшона пас бигардон. лекин агар ба шарте ки маълум набошад, барои ин кардагиҳо тавба кун, ягон маблағе дар роҳи мақсад Аллоҳи меҳрубон хайру эҳсон кун, иншоалло худои меҳрубон мақсад гуноҳота мебахшад, зеро ки ҳамон пушаймонӣ аз гуноҳ худаш иншоалло мағфирати гуноҳи шумо аст. устод, дар бисёри сайтҳо дар баробари суханҳои шумо мусиқӣ мемонад. суханҳои шуморо тамоман фаҳмида намешавад. илтимос дар сабҳотон ба онҳо чизе гӯед. аслан бародари азиз, ҳар як сабте ки мешавад, алахусус ҳамин сабтое ки ҳозир мо дар ҳамин саҳифаи Нур ТВ дорем, бинед ки ҳеҷ кадомаш ягон садое надорад. ба ин хотир ана ҳар касе ки мемонад намемонад, ман аз онҳо огаҳиам надорам ва ин кардану нокарданшонам аз ҷониби ман нест. ба ин хотир бародари азиз ва гиромӣ, ана ин ба ман ягон вобастагӣ надорад ва манам ҷонибдорам ки ҳамин имрӯз ҳамин барномаеро ки шумо гӯш мекунед ки бо садои мисол ҳамин холӣ аз худум ҳаст ва чизе дар инҷа изофа нашидааст, хубаш ҳамине бародари азиз. бо ҳамин тариқ ҳам иншоалло одам гӯш мекунад, ҳам як чизеро мефаҳмад. бобоҷон, тарзи дурусти саҷдаи савро фаҳмонед. саҷдаи сав ба таъхири фарз мешавад, ба тарки воҷиб мешавад. аки инош хеле масъалаҳои дарозе, таъхири фарз, тарки воҷиб, инҳоро шумо худотон аки ягон ҷо дастрас карда ёбен. вале вақте ки саҷдаи сав ба гардантон воҷиб шид, дар ахир вақте шумо ташаҳуда мехонед, аттаҳиёта мехонед, як тараф салом тиҳед, ду тараф не. як тараф салом тиҳед, хоҳ имом бошад, хоҳ танҳо гузор бошад, фақат як тараф саломай. як тараф салом тиҳед, ду саҷдаи дигар кунед, боз дар ҷотон ки мисол ду саҷдаро кардем, бо дар он ҷотон нишастагида бо ҳамо аттаҳиёта қатъи дурудош мехонед, салом метиҳед, тамом. яъне дар ҳамин байн як аттаҳиёт ва ду саҷдаи зиёдтӣ дорад, тамом. хуб, дар вақти ғусл бо телефон ояти Қуръон ё мавъиза гӯш кунид ҷоиз аст? мақсад агар мо дар
جای مثال آوازی داریم و در خانمون مقصد صدای قرآن می رود، این انشاءالله یگان زیان نداره. درسته؟ از روی ثبت ها قرآن را حفظ کنید، جایز است. اگر به شرط یگان استاد باشد روین شما گذرونین. وقتی که شما از طریق قاری هایی که در اینترنت میخونن، یعنی با موافق همونا وقتی حفظ هم کردین، با پیش یک استاد دا حتما گذراندن تو لازمه. زنها در دستاشون هینه میکنند، درسته؟ البته بهترینه. زنها باید این هینه هم زیباگی و هم انشالله برای سلامتیشون خوبه. خب استاد بعضی ملاها میگن حیوانایی که گوشتشون حلال است نوشیدن پیشابشون هم حلال است. این درست است؟ نه درست نیست. هر یک حیوانی که اگر گوشت هم حلال باشد پیشابش هم حرامه برادر عزیز، نجاستش هم حرامه، او را نوشیدن در حق نداریم ما. اما حضرت سعد ابن معاذ در قبر جقیدنش یکی از علتش میگه همین بود که پیشاب شتر در لباساش میپرید، همین چیزا برای خودش گناهی وزمی نمیشمارید. برای همین برادر از اولی در لباس پریدنش، اولی نوشیدنش که بالکل حرامه. تو بابای حاجی عائله دار شدم، زنم دختری باکره نبود، گناهش را بخشیدم. بعد چند روز وقتی در سر کار بودم از دیگر کس حامله بود است و همراه مادرش کودک را از من بردند تا من نفهمم، ولی من فهمیدم. زنم بسیار زاره کرد تا او را طلاق نکنم. من به خاطر خدا او را بخشیدم و با او زندگی میکنم. آیا این زندگی من حلال است یا نه؟ حلاله برادر عزیز. اگر شما هر یک گناه ها و کردارهایی که این زن گذاشته بود، اگر شما مقصد او را بخشیده توانین و در دوام زندگی با پشیمان نشین، با گشته و مقصد با او را با این حرف ها مقصد یا دیگر دلتون سیاه نکنین، همین قدرت داشته باشی، میلش زندگی کنین، انشاءالله زندگیتون حلال است. این بود برادران عزیز و گرامی، انا چندین سوال هایی که در پیش من بود. الحمدلله رب العالمین که این سوال ها من جواب هاشون گردانیدم. خداوند بازم ایمانتون کامل و خیر دنیا و آخرت به همه شما نصیب گردانه. آمین یا رب.